مریم نواز صاحبہ، اساں ایہو پاݨی پیووں؟ ݙیکھو، اے سارا علاقے اچ پاݨی پیا آندے وے، کوئی پاݨی شاݨی the system کائنی۔ اتھ کر ݙیکھو، گھنٹہ تھی ڳئے بھرا کوں پاݨی گھنݨے ہوئے، نلکا گھنݨے ہوئے۔ ݙیکھو، بوراں ٻہہ ڳئن، کوئی اتھ کر پاݨی دا ایہو کوئی سسٹم کائنی، نہ کوئی بجلی ہے، نہ کوئی۔ اساں ہݨ کوئی پلیٹاں تاں نہیں لائے ٻیٹھے، ساݙے گھر ہن، اوہی ڈھہہ ڳئن، پر زندگی دی خیر ہووے۔ لہذا اتھ کر پاݨی وی پڄایا ونڄے تے کوئی راشن وی پڄایا ونڄے، سروے والے کوں پڄایا ونڄے۔ چلو، اساݙے گھر لکھن، گھر ساݙے ݙیکھن، ول او لکھن۔ چلو، تے ساݙی ویڈیو کوں وی یارو شیئر کرو تاکہ مریم نواز صاحبہ تئیں پڄے اور او ساݙے نال تعاون کرے۔ موضع نور راجہ بھٹہ، وستی نور والا، تحصیل جلال پور پیر والا دے اندر اساں ٻیٹھے ہیں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیکھو، اے پاݨی دی صورتحال اے ہے۔ ݙیکھو، پاݨی کتنی جمع تھی ڳئے، لیکن اوندے باوجود وی مٹی والا پاݨی آندا کھڑے، بیچارہ گھیر گھیر تھکا کھڑے۔ تاں لہذا تساں ساݙے نال تعاون کریسو، ساݙی ویڈیو کوں شیئر کریسو، مریم نواز تئیں پڄیسو۔ باقی لو you تھی ڳیا۔